عليكم ورحمة الله وبركاته. رجعنا تاني سنة ستة، هنكمل وهناخد تيست 11 بيج نمبر 63. بيج نمبر 63 من كتاب المعاصر، كتاب الامتحانات. read and complete. طبعا انا بقول read لان طبعا الازهر عندنا موجود كلمة read and complete، ما عندناش listen. read and complete يعني اقرأ واكمل. How many female pilots work for your airline? How many female pilots يعني كم سيدة بتشتغل في شركة الطيران؟ I think one third of the pilots are female. One third يعني تلت الناس اللي شغالين في شركة الطيران سيدات. How often do you fly abroad? How often do you fly abroad? How often معناها كم مرة؟ I have an overseas flight once a month. I have an overseas flight once a month. يعني أنا عندي رحلة جوية خارج البلاد مرة كل شهر. Do you fly the plane by yourself? Do you fly the plane by yourself? يعني أنت بتسوقي الطيارة بمفردك؟ No. I always have a co-pilot. أنا دايما بيبقى معايا co-pilot يعني مساعد طيار. Choose the correct answer from A, B, C, or D. If I lunch, I will be hungry. يعني أنا لو فاتني الغداء أكيد طبعا هبقى إيه؟ هبقى hungry، جعانة. طب يعني إيه بقى يفوت الغداء؟ يفوت الغداء يعني إيه؟ يعني skip lunch. Skip lunch. Egypt is going to launch a satellite next month. Launch معناها يطلق قمر صناعي. Do you ever fly abroad? Do you ever fly abroad? يعني عمرك سافرت برا مصر؟ I please electric keyboard. أنا بعزف على الإلكتريك كيبورد twice a week يعني مرتين في الأسبوع. مرة يعني إيه؟ مرة يعني once، مرتين twice. ثلاث مرات، أربع مرات، أي حاجة بقى أقولها واكتب جنبيها كلمة times. ثلاث مرات يعني three times, four times, five times. My brother plays football well. قلنا لما يبقى فيه كلمة plays، plays دي verb، الverb اللي بيوصفه الadverb الظرف. فأنا هختار كلمة well. The first TV was in black and white. طبعا التلفزيونات زمان كانت ابيض واسود. يعني ابيض واسود يعني in black and white. The pilot usually has an overseas flight once a month. Overseas flight once a month. Flight معناها رحله جويه. What were you doing when the bell rang? طبعا دي قاعده when. وإن لما بتيجي كده في نص الجملة بيجي قبليها الباس continuous الماضي المستمر، وبيجي بعديها الباس simple الماضي البسيط. فأنا هختار كلمة رينج عشان هي ماضي بسيط. Circle the old word and replace it with a correct one. Cat, dog, lion كلهم animals ما عدا طبعا بس. فأنا هكتب برضو حيوان، أي حيوان تكتبوه يبقى صح. باندا. Ate, drank, saw. كلهم verbs in the past، أفعال كلها في الماضي. فأنا هطلع كلمة fly عشان هي مضارع، وأكتب أي فعل في الماضي. Made. Trumpet. Piano. Pizza. Violin. طلع بيتزا وهكتب بدلها آلة موسيقية. هكتب إيه؟ هكتب درام. درام معناها طبلة. أوكي. هناخد الباسج. لسه في اتنين سيركل، في كمان اتنين سيركل ناخدهم. Train, flute, drum, tuba. Train, flute, drum, tuba. طبعا أنا عندي التلاتة دول آلات موسيقية ما عدا كلمة train، هطلعها وأكتب جيتار، أكتب violin، أكتب harp. اي آلة موسيقية بتعرف تكتبها صح اكتبها. Quietly, sadly, badly. Quietly, sadly, badly. هكتب هنا كلمة ايه؟ good.
quietly, sadly, badly. هكتب هنا كلمة good. good الظرف بتاعها ايه؟ الظرف بتاعها will. Captain Marwa is a pilot. She has an overseas flight once a month. She doesn't fly the plane by herself. هي مش بتسوق الطيارة بنفسها. She has a co-pilot. هي بيبقى معاها مساعد طيار. Captain Marwa likes being a pilot. بتحب شغلانتها ان هي بتشتغل طيارة. One third of the pilots are females in Captain Marwa's airline. في الشركة اللي شغالة فيها Captain Marwa. Some students wait to interview here for their school newspaper. وفي بعض التلاميذ مستنيين علشان يعملوا معها حوار لجريدة المدرسة بتاعتهم. Captain Marwa is a Captain Marwa شغالة ايه يا جماعة؟ شغالة pilot. Captain Marwa has one overseas flight a month. One overseas flight يعني عندها رحلة برا مصر مرة في الشهر. مرة في الشهر. Okay. Answer the following questions. Why doesn't Captain Marwa fly the plane by herself? ليه مش بتسوق الطيارة بنفسها؟ Because she has a co-pilot. عندها co-pilot. How many female pilots are there in her airlines? كم واحدة ست شغالة في الشركة؟ One third of the pilots. One third. تلت الشغالين الموجودين في الشركة ستات. هنا بيتكلم على the school concert. حفل المدرسة. The school concert يعني حفل الايه المدرسة. طبعا ده كان اول يونت خدناها. هتكلم اقول ايه؟ هقول مثلا yesterday my school gave the spring performance. المدرسة بتاعتنا عملت ال spring performance. It was the hit of the evening. كان مكسر الدنيا خالص العرض ده. علي is the soloist on the violin. علي مثلا اقول اي اسم كان هو العازف المنفرد على الفايولين. The chorus sang a lot of songs. The chorus sang a lot of songs يعني الكورس غنى أغاني كتيرة جدا. The concert was interesting. والحفلة كانت رائعة جدا. The concert was interesting. عايز أقول بقى after the concert we had a pizza party, we had juice, we had. يعني أنت ممكن تضيف جمل تانية. Rearrange. How often يا جماعة بيجي بعديها يدو يدوز. اول ما تكتب كده how often دور ايه الكلمة التالتة اللي بعديها كلمة does او كلمة do. how often بكرر تاني عشان مهمة وبتيجي كتير في الامتحانات. how often does او how often do طبعا على حسب السبجكت اللي بعديها. يعني انا عندي شي فانا هختار معها does. how often does she fly abroad. how often does she fly abroad يعني كم مرة بتسافر مرة برا مصر. She played the recorder sadly yesterday. هي كانت بتعزف على الريكوردر بطريقة حزينة امبارح. She played the recorder sadly yesterday. Is Ahmed's father watching the television? Is Ahmed's father watching the television? طبعا عندي أحمد's في apostrophe S عشان دي الملكية. وطبعا ده سؤال ففي الآخر question mark علامة استفهام. No الN capital. وبعدين في الستوب فين في الاخر. يبقى كده تيست نمبر 11 فينيشت. خلص كده خلاص. هنبدا ناخد التيست اللي بعده تيست نمبر 12. هنا الدايلوج بتوين مها اند اميره. Did you go to the pyramids, Amira? انت روحت الاهرامات يا اميره قبل كده؟ Yes, I did. How did you go there? انا جبت how ليه؟ لان هو بيقول لي by car, by bus, by train. اي وسيلة مواصلات عايز اسأل عليها بسأل عليها بكلمة how. Who did you go with? انت روحت مع مين؟ I went with my family. روحت مع عائلتي. Who بسأل بيها عن الفاعل العاقل. I was يعني أنا كنت the car when
The panda walked by. أنا كنت بعمل إيه في الكار لما الباندا كانت ماشية من جنبي؟ I was washing the car. I was washing the car. أنا كنت بعمل إيه؟ بغسل العربية. القاعدة بتاعت when بتيجي في الامتحانات ومهمة جدا يا سنة ستة. راجع قاعدة when. when لما بتيجي في النص بيجي بعديها الماضي البسيط وقبليها الماضي المستمر. She was in Hong Kong for a week. هي كانت في هونج كونج لمدة أسبوع. For بيجي بعديها مدة محددة. For a week. He plays the slowly. He plays the drums slowly. He plays the drums slowly. يعني هو بيعزف على الدرامز ببطء. My sister can count to 10. My sister can count to 10. يعني أختي بتعد لحد كام؟ لحد 10. Count يعني تعد. How did they play the match? How did they play the match? يعني هم ازاي لعبوا الماتش. They played well. لما تلاقي كلمة play اختار بعديها ظرف. لما تلاقي كلمة play اختار بعديها ايه؟ ظرف. well هي الظرف. عايز اقول له اسمك ايه وعنوانك، يعني what's your name and address. what's your name and address؟ اسمك وعنوانك. My father always gives us presents when he comes back. بابا بيدينا دايما هدايا. gives presents معناها يعطي هدايا. The eagle is faster. لما يكون عندي ER على طول تختار than. لما يكون عندي ER تختار than على طول وانت مغمض. faster than, taller than, smaller than, shorter than. Okay. Circle the old word and replace it with a correct one. Cairo, London, Rome, happy. كلهم طبعا عواصم، فأنا هختار كلمة happy لأن هي adjective، فأنا لازم أحط عاصمة زيهم. يبقى أنا عندي كلمة Paris. Which, when, where، هختار do لأن هي فعل مساعد. أحط مثلا why، أحط مثلا what. Himself, your, herself, itself. Your أطلعها وأكتب بدلها yourself عشان تبقى ضمير منعكس زي كل اللي موجودين. هنكمل. Happy, good, nervous, read. Happy, good, nervous كلهم إيه adjectives ما عدا read. read دي فعل وأكتب sad صفة. sad. هكتب sad صفة. sad. okay. when, why, who. أطلع did لأن هي فعل مساعد وأكتب what. read the passage and answer the questions. وبعدين نجاوب على الأسئلة، نقرأ القطعة ونجاوب على الأسئلة. my friend عادل was having a good time in Cairo. صديقي عادل بيقضي وقت ممتع في القاهرة. with his family مع عيلته. They visited Cairo Museum. هم زاروا المتحف اللي في القاهرة. Last Monday يوم الاثنين اللي فات. Yesterday morning امبارح الصبح. They visited the pyramids in Giza. راحوا زاروا كمان الأهرامات في الجيزة. It was fun. كان يوم ممتع. In the afternoon في الظهر بقى. They went to a film studio. راحوا شافوا فيلم استوديو. استوديو لتصوير الأفلام. and watched the actors. شافوا الممثلين. rehearse يعني بيتمرنوا بيتدربوا. in the evening they went to have dinner. they went to have dinner. وبعد كده بدأوا يتعشوا at a nice restaurant. at a nice restaurant يعني في مطعم إيه؟ في مطعم جميل. عادل was having a good time in Cairo. كان بيقضي وقت ممتع في القاهرة. On Monday عادل visited the museum. ويوم الاثنين هو زار المتحف. When did عادل visit the pyramids in Giza? When did عادل؟ امتى عادل زار الأهرامات اللي في الجيزة؟ طبعا موجود عندنا في القطعة امتى؟ Yesterday morning. Yesterday morning يعني امبارح الصبح. Yesterday morning امبارح الصبح.
yesterday morning. السؤال بعد كده, what did عادل and his family do? What did عادل and his family do? يعني عادل وعيلته عملوا ايه بقى؟ In the evening, في المساء, they went to have dinner at a nice restaurant. راحوا يتعشوا في مطعم جميل. الباراجراف بيقول لك اكتب عن my favorite program. My favorite program يعني اكتب عن البرنامج المفضل اللي انت بتحبه. طبعا موجود عندنا في اليونتس اللي احنا خدناها في الترم ده الكلام عن برنامج الحيوانات, وطبعا برنامج الغوريلا اللي هم شافوه البنات وقعدوا يحكوا عليه. هنقتبس بعض الجمل منه, نقتبس بعض الجمل من المحادثة دي. I like a program about animals. أنا بحب البرنامج عن الحيوانات on TV. I like to know everything about them. بحب أعرف كل حاجة عن الحيوانات. I saw a program about the panda. أنا شفت برنامج عن الباندا. I knew some facts about the pandas. وعرفت كل حاجة عن الباندس. وتبدأ تدخل بقى أفكار من القطعة بتاعة الباندا في البراجراف ده. Okay. Rearrange. She played the harp softly. She played the harp softly. شفتوا لما قلنا played موجودة بنختار معها ظرف, والظرف آخره ly, والظرف عموما بيجي في آخر الجملة. What's your telephone number? What's your telephone number? ايه هو رقم تليفونك؟ He can't write English. apostrophe T. وطبعا الانجليش الاي بتاعتها كابيتال. What's your father's job? W capital. وبعدين بقى question mark لان ده سؤال. وندخل على التست اللي بعده. Test number 13. Page number 67. Page number 67. الأوبريتور, what is the emergency? إيه هي حالة الطوارئ اللي عندك؟ أحمد قال له إيه؟ Help! There is something in my garden. في حد أو في حاجة يعني في الجنينة بتاعتي. What is it? إيه هي الحاجة دي؟ I think it's a wild animal. I think it's a wild animal. حيوان متوحش. I can see its eyes. أنا شايف عينيه قدامي اهي. Are your parents home? باباك ومامتك في البيت يا ابني؟ No. They went to the cinema. هم راحوا السينما. Look out. There is a box behind you. Look out. يعني ايه look out؟ يعني احترس. Look out معناها ايه؟ معناها احترس. Look out. Spell this word please. استحق الكلمة دي لو سمحت. Spell this word please. When Tamer was little, he couldn't catch a butterfly. When Tamer was little, he couldn't catch a butterfly. لما تامر كان صغير ما كانش بيعرف يمسك ايه الفراشة. The pupils are cleaning up the music room. The pupils, التلاميذ, are cleaning up the music room. بينظفوا حجرة الموسيقى. A kindergarten is a school for very young children. A kindergarten is a school for very young children. I was ill yesterday. أنا كنت تعبان امبارح. So I stayed at home. I stayed at home. قعدت في البيت. I was ill yesterday, so I stayed at home. The orchestra performed music by Bach and Beethoven. Performed music. يعني أدوا موسيقى. Please write the letter D on the board. Please write the letter D on the board. يلا اكتبي حرف D على البورد. Symbols, television, recorder, توبا. Samples, television, recorder, توبا. كلهم آلات موسيقية ما عدا كلمة television. هنطلعها ونكتب بدلها كلمة drum. Green, yellow, red, flower. التلاتة colors ألوان ما عدا flower هنكتب مثلا blue.
no fly see tall. no fly و see كلهم verbs ما عدا tall adjective. هطلع كلمة tall وأكتب بدلها go. الصفحة اللي بعد كده الباسج لسه في 2 سيركل كمان. دير كامل شيتا جيراف. خلي بالك كلمة دير جايبة عشان يلخبطك. دير دي اي اي ار معناها عزيزي، لكن الغزالة يبقى فيها 2 اي، كلمة بتلخبط خلي بالك. himself و itself shelf ourselves برضو جايب لك shelf اخرها ال اف عشان يلخبطك، فاحنا هنطلعها ونكتب herself ضمير منعكس. last saturday يوم السبت اللي فات we saw miss dina شفنا miss dina. she was our kindergarten teacher كانت مدرستنا في الحضانة. منى and i went to her house انا ومنى رحنا بيتها. for lunch عشان نتغدى عندها. she showed us old photos of our kindergarten class. وبعد الغداء قعدت تفرجنا على الصور بتاعت الحضانة واحنا كنا صغيرين. she told us some funny stories كانت بتقول لنا قصص مسلية جدا. two ايضا she told us when we were little لما كنا صغيرين we could build enormous sand castles كنا بنبني قلاع كبيرة من الرمل. we liked Miss Dina حبينا Miss Dina because she was clever and kind لأن هي طيبة وعطوفة. we saw Miss Dina last احنا شفنا Miss Dina امتى؟ last Saturday. last Saturday شفنا Miss Dina امتى؟ last Saturday. we went to Miss Dina's house for lunch احنا رحنا عندها على الايه؟ على الغدا، يعني مش على العشاء ولا على الفطار ولا اي حاجة من دي، احنا رحنا for lunch. when did Miss Dina show the girls what did Miss Dina show the girls هي Miss Dina ورت ايه للبنات؟ old photos What did the girls build when they were little? كانوا بيعملوا ايه لما كانوا صغيرين؟ They built enormous sand castles. هنا بيقول لي اكتب باراجراف عن الباندا. الباندا خدنا قطعة كاملة عن الباندا، يا ريت نظبط 4 جمل كده 5 نعرف نكتبهم. طبعا هو بيقول لي 7، فانت برضو ايه هتزود كده ايه من عندك. I like the panda. أنا بحب الباندا. It's my favorite animal. هي حيواني المفضل. The panda don't hibernate in winter. الباندا ما بتعملش بيات شتوي because it eats a lot of bamboo. لأن هي بتاكل بامبو كتير. It can run. It can swim. بتعرف تعوم. بتعرف تجري. The woman played the drums slowly. The woman played the drums slowly. What were you doing? انت كنت بتعمل ايه yesterday afternoon امبارح الظهر. What were you doing yesterday afternoon? What were you doing yesterday afternoon? Did he go to Honolulu last week? طبعا هونولولو بلد فلازم نعمل الاتش بتاعتها كابيتال، وعشان هو بادئ بديد فانا لازم احط كويتشن مارك في الاخر عشان ده سؤال. Yes, he will visit Cairo tomorrow. Well, apostrophe LL. Cairo عشان بلد بعمل C capital. وفي الآخر طبعا هو حاطط الفلوستوب. هنبدأ ناخد test number 14, page number 69. 14, 69. Okay. What listen and complete احنا قلنا هنخليها read and complete. علي بيكلم هاني where are you going انت رايح فين؟ قال له I am going to the department store. قلنا department store يعني محل كبير. why are you going there why انت رايح ليه؟ I would like to do some shopping انا رايح اعمل بعض التسوق يعني رايح اشتري حاجات.
Who is going with you? مين اللي رايح معاك؟ My brother. My brother عمر. My brother. They were feeding the birds when the lion walked by. They were feeding the birds. They were feeding the birds. He doesn't like watching football matches. Like لما تيجي بنختار بعديها الفيرب في ing. Watching. Watching. The orchestra will get ready for the concert. The orchestra will get ready for the concert. الأوركسترا جاهز للحفلة. Please help me pass out the papers. Pass out معناها يمرر، يناول يعني. She played the recorder sadly. She played the recorder sadly. هي بتعزف على الريكوردر بطريقة حزينة. Sadly هي الظرف. My grandfather can speak English slowly. Speak English يعني بيتكلم English. Students at Sadat School are giving a performance. Now, are giving a performance. When I was little, لما كنت صغير, I could catch a butterfly. أنا كنت بعرف أمسك الفراشة. Circle the old word and replace it with a correct one. Badly, quickly, well, كلهم adverbs. ما عدا كلمة happy. طلع كلمة happy وخليها happily. هنقلب الواي دي نخليها اي وبعد كده نحط ال واي. Nurse, pilot, farmer كلهم وظائف ما عدا flight. ممكن اكتب vet. vet معناها طبيب بيطري. skip, lose, remember كلهم verbs افعال ما عدا كلمة enormous هطلعها واكتب بدلها go. go برضو فعل. اكتب play, اكتب eat, اكتب اي فعل انا بعرف اكتبه صح. هنكمل بقية السيركل. he, you, himself, she. طبعا كلهم ضمائر فاعل ما عدا طبعا كلمة himself هطلعها واكتب بدلها it. badly, quickly, quietly هطلع ايه؟ هطلع كلمة loud وloud اخليها تبقى loudly. loudly. Last Friday our school had a concert. الجمعة اللي فاتت المدرسة بتاعتنا كانت عاملة حفلة. The students of all grades كل التلاميذ بتوع كل المراحل wrote and performed a play كلهم كتبوا ومثلوا في المسرحية. It was the hit of the evening. يعني كانت مكسرة الدنيا يعني نجاح باهر يعني. Sammy was the soloist on the violin. سامي كان عازف منفرد على الفيولين. منى played the harp well ومنى عزفت كويس على الهارب. كريم played the bass loudly. كريم كان بيعزف على البيس كويس بصوت عالي. We were very happy كلنا كنا مبسوطين. After the concert we had pizza party كلنا خدنا بيتزا بقى. The students of all grades كل المراحل اشتركوا ومثلوا وكتبوا البلاي المسرحية. all grades يعني كل المراحل. منى played the harp well. منى عزفت على الهارب كويس. how was the play? it was the hit of the evening. كانت مكسرة الدنيا نجاح باهر. who was the soloist? مين اللي كان soloist? مين اللي كان العازف المنفرد؟ كان عندنا مين؟ سامي. بيقول لك اكتب باراجراف عن الكيندرغارتن الحضانة. هتكتب بقى الحاجات اللي كنت بتعرف تعملها والحاجات اللي ما كنتش تعرف تعملها وتستخدم كود او كودنت. كود او كودنت بلس انفينيتيف زائد المصدر. I remember my kindergarten. انا بفتكر او انا لسه فاكر الحضانة بتاعتي كويس. and my teachers والمدرسين بتوع الحضانة كمان. very well. I could blow a bubble. أنا كنت بعرف أنفخ الفقاعة. and cut out a heart. وكنت بعرف أقص قلب. I couldn't spell a word. ما كنتش بعرف أستهجى كلمة.
and build a sand castle وما كنتش أعرف أعمل قلعة من الرمل. I liked my kindergarten أنا حبيت الحضانة بتاعتي جدا. Rearrange the following. He was washing the car يعني هو كان بيغسل العربية. He was washing the car. Do you ever go to the cinema؟ عمرك رحت السينما قبل كده؟ Do you ever go to the cinema؟ How much is it؟ هاني بكام دي؟ هاني الاتش بعملها كابيتال. It's easy for Sammy to draw a tree. It's easy الابوستروف اس وبعد كده في الستوب لان دي جملة عادية. ندخل على تيست بيج نمبر 71 تيست نمبر 15 صفحة 15 بيج نمبر 15 اوكي بيج نمبر 71 سوري عند تيست 15. Did you visit أسوان؟ انت عمرك زرت أسوان؟ هيقوله طبعا yes I did. You نزلت I و did هتنزل بعديها. هو بيقوله 2018 2018 سنة وقت الوقت بسأل عليه when. When did you go there? Who did you do? Who did you go with? انت رحت مع مين? Who did you go with? I went with my family. انا رحت مع عائلتي. I went with my family. Choose the correct from A, B, C or D. I can't do it. انا مش هقدر اعملها او مش هقدر اكتبه. It's hard. صعب جدا عليا. What was he, what was she doing when the tiger ran by? برضو when بتتكرر معانا كتير. Do you want help? Do you want help? هل تريد المساعدة? Do you want? He played the piano well. He played the piano well. Sad, well, badly, slowly. Sad, well, badly slowly. طبعا عندي كلمة sad هي اللي هتطلع واطلعها بقى واحط لها ال واي عشان تبقى ظرف زي اللي موجودين كلهم. run play cook disk. run play cook disk هطلع disk لان هي اسم والافعال كلها موجودة. هكتب جو فعل زيهم. lion tiger parrot pear. pear lion tiger parrot pear كلهم حيوانات كلهم لكن باروت طبعا طائر. هطلع باروت ودي بتيجي كتير في الامتحانات برضو بيجيب لك ثلاثة animals واحدة bird في النص. تطلع البيرد وتكتب مثلا animals زيهم cat. May Monday July April. هتطلع Monday وتكتب ايه June. The weather was fine on Monday. الجو كان on Friday. Sorry. The weather was fine on Friday. الجو كان كويس يوم الجمعة. So we decided to go to Alex. قررنا نروح اسكندرية. We started our trip at 7 o'clock. بدأنا نمشي الساعة 7 بالضبط. We traveled by car. بدأنا نسافر بالعربية. At 9 o'clock we stopped for sandwiches. الساعة 9 كده خدنا ريست راحة كده وخدنا سندوتشات because we were hungry لأن كنا جعانين. My father bought drinks and sweets. بابايا اشترى مشروبات وحلويات for us. When we arrived at the beach at 11 o'clock وصلنا الساعة 11. It was lovely. We swam in the sea and played on the beach. عمنا ولعبنا على الشط. We had fun and we were very happy. لأن طبعا استمتعنا وكنا فرحانين جدا. What time did they start their trip؟ امتى بدأوا رحلتهم؟ At 7 o'clock. Where did they go؟ راحوا فين؟ To Alex. To Alex. They went to Alex by. راحوا طبعا اسكندرية ازاي؟ By car. They reached the beach at 11. هنا بيتكلم على السبورت يو لايك على الرياضة اللي انت بتحب تمارسها. سبورت معناها رياضة. سبورت معناها ايه؟ رياضة. ممكن تتكلم على الفوتبول على التنس. اوكي تتكلم على الفوتبول او التنس.
A sport you like? I like football very much. بحب الفوتبول جدا. I play with my friends. أنا بلعب مع أصحابي. At the club في النادي. I practice twice a week. أنا بتمرن مرتين في الأسبوع. In my team في الفريق بتاعي. I score goals وبدخل جوان كتير. I like محمد صلاح very much. بحب محمد صلاح جدا. I watch his matches on TV وبتفرج على الماتشات بتاعته في التلفزيون. A sport you like. I like football very much. I play with my friends at the club. I practice twice a week in my team. I score goals. I like Muhammad Salah very much. I watch his matches on TV. Rearrange. They went to Hong Kong in April. They went to Hong Kong in April. يعني هم راحوا هونج كونج فين؟ في شهر أبريل. What were you doing at 8 o'clock this morning? What were you doing? يعني ماذا كنت تفعل الساعة 8 الصبح؟ We played the drums happily. إحنا عزفنا على الدرامز بسعادة. Happily يعني بسعادة. Did you watch the football match last night? Did you watch the football match last night? هل انت اتفرجت على الماتش الليلة اللي فاتت؟ احمد الاي كابتل وبعد كده ابوستروف اس. مين يا الام كابتل عشان دي بلد وبعدين في الاستوب في الاخر. بعد ما حلينا كل الامتحانات دي سنة ستة، المطلوب منك في ليلة الامتحان ان انت تذاكر المحادثات كويس جدا، تقراها كتير. كل القطع اللي موجودة في كل اليونتس تقراها برضو كويس. الجرامر اللي موجود عندك تركز عليه. عندك القاعدة بتاع وين تركز عليها كويس. المقارنة لما بجيب الصفة وحط لها ER وحط بعديها than، ركز على المقارنة. تركز كمان على الآلات الموسيقية، تحفظها كويس. تحفظ الآلات الموسيقية كويس لأن هي دايما بتيجي في الامتحان. لازم كمان تحفظ المقدمة بتاعت الإيميل والخاتمة بتاعت الإيميل عشان تعرف تكتب الإيميل صح. وما تنساش يا سنة ستة تعمل لايك وشير وسبسكرايب. ما تنساش تعمل لايك وشير وسبسكرايب.